اڄ اے نعت پیش کریندے پئے ہن سائیں غلام یاسین صاحب۔ تے اڄ دی محفل اچ ساݙے معزز نامور شاعر سائیں محمد قاسم خان صاحب او تشریف گھن آئن۔ اوں توں علاوہ اساݙے عوامی گلوکار سائیں فضل حسین مٹھو صاحب او وی تشریف گھن آئن۔ اوں توں علاوہ اساݙے ایں وسیب دے نامور گلوکار سائیں ڄام عبدالکریم چغلی صاحب او وی تشریف گھن آئن، او وی ہدیہ کلام پیش کریسن۔ ایں توں پہلے ہݨ تہاݙی خدمت اچ ثنا خوان مصطفیٰ سائیں ملک جمیل احمد صاحب او آوسن، بارگاہ رسالت اچ ہدیہ کلام پیش کریسن۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ سئیں میݙی مجال کیا ہے، سئیں میݙی مجال کیا ہے، میں اڄڑے شہر دا خیال کیا ہے۔ خدا دی ساری خدائی ہے جیندی، جناب اوندی مثال کیا ہے۔ سئیں میں شاہ کل کوں سلام آہداں، سئیں میں شاہ کل کوں سلام آہداں، تے ہمیشہ کل دا امام آہداں۔ وے نبی تے جو نہ درود پڑھے، میں اونکوں ولد الحرام آہداں۔ سئیں خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ اے خلق وکھری، اے خلق وکھرا، ہیں سوہݨے چینچل دی چال ودھ ہے۔ خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ سئیں خدا دے سارے کمال ہن تے خدا دا لاریب کم ہے اچا۔ مقام سدرہ دا ٻہوں بلند ہے تے عرش رب دی قسم ہے اچا۔ اے میں منیندا خدا دی کرسی، خدا دا لوح و قلم ہے اچا۔ مگر مدینے دے ساوے روضے دی سب توں کلہی کنال ودھ ہے۔ خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ سئیں وقت پووس تفاقہ مستی دے وچ مہینے گزار چھوڑے۔ جے اکھ چا بھالے تاں جھر جت جتیں تے جوڑ سئیں تاجدار چھوڑے۔ خودی لکاوے تاں بے خودی وچ خدا توں سب کجھ نثار چھوڑے۔ جے موج آوس تاں اکھ دے جھمکݨ دے نال لتھے ابھار چھوڑے۔ رسول سارے کمال رکھدن مگر اے صاحب کمال ودھ ہے۔ خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ سبحان اللہ۔ وے نبی دی سنگت دے نال کون ہے جو ہمسری دا خیال رکھدے؟ فلک نبوت دے چندر تارے تے کون پڄݨ دی بھال رکھدے؟ نبی دے گلشن دا غنچہ غنچہ کمال یوسف جمال رکھدے۔ جناب سچی صدیق تاں بلند ہے، غریب شاعر خیال رکھدے۔ خدا دے جنت دے سارے حوریں توں سئیں دا ہکو بلال ودھ ہے۔ خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ سئیں حسن کوں ݙیکھو تاں عین احمد حسین دا تاں جواب کائنی۔ جناب زہرا بتولے وانگوں میثاق صاحب حجاب کائنی۔ علی تاں ایسی علا دے گھروں مثال جیندی جناب کائنی۔ وے کون آہدا ہے جو پنجتن دا ذکر سݨݨ ثواب کائنی۔ ہے کل نبییں دی آل اعلیٰ مگر محمد دی آل ودھ ہے۔ خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ سبحان اللہ۔ سئیں کتاب اینجھی میݙے نبی دی جینکوں ام الکتاب آہدن۔ زبان اینجھی میݙے نبی دی خدا دا جینکوں خطاب آہدن۔ رسول اینجھا تمام جینکوں رسول اپݨا نواب آہدن۔ وطن دے شہر عظیم سݨیم مگر اے انصر دا خیال ودھ ہے۔ خدا دی ساری خدائی توں میݙے نبی دا حسن و جمال ودھ ہے۔ سئیں وفا کوں ہک اصول آہدن، سئیں وفا کوں ہک اصول آہدن، حیا کوں ݙاجے بتول آہدن، جو سر کٹا تے وی ہتھ نہ ݙیوے، اونہی کوں ابن رسول آہدن۔ وے زمانہ بدر و حنین ݙسدے، وے زمانہ بدر و حنین ݙسدے، وفا تاں اونویں بے چین ݙسدے، یزید اونویں ہے تریڑ دے وچ، حسین اڄ وی حسین ݙسدے۔ سبحان اللہ۔ وݙی ہے جی، بہت۔